محمد اللهم صل على سيدنا ومولانا محمد جیڑا محفل نات سجاوے گا جیڑا محفل نات سجاوے گا منہ منگیاں مراداں پاوے گا جی منہ منگیاں مراداں پاوے گا انشاءاللہ مدینے جاوے گا انشاءاللہ مدینے جاوے گا انشاءاللہ مدینے جاوے گا منہ منگیاں مراداں پاوے گا اللہم صلی علی سیدنا و مولانا محمد. ایک دفعہ آپ لوگ جو آخر پڑھنا صلی علی سیدنا و مولانا